بلوچستان ہائی کورٹ ءَ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءِ ہلاپ دائر آئینی درخواست گوشدارگ بوتگ۔ درخواست جسٹس روزی خان ءَ گوشداشتگ۔ درخواست گزار ءِ وکیل محمد احسن مان ایڈوکیٹ ءَ دلائل سرجم کتگاں۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءِ نیمگ ءَ چہ کامران مرتضی ایڈوکیٹ ءَ دلیل داتگ۔ دوئیں فریقاں وکیلاں دلائل سرجم کتگاں۔ آمید گس ءَ درخواست ءِ سرا فیصلہ محفوظ کتگ۔ درخواست گزار گوہرام بگٹی ءَ الکاپی دی 10 ءُ 38 پولنگ اسٹیشنانی ووٹ ءِ بائیو میٹرک تصدیق کنگ ءِ دزبندی کتگ بوتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءِ ہلاپ دائر آئینی درخواست گوشدارگ بوتگ۔ درخواست جسٹس روزی خان ءَ گوشداشتگ۔ درخواست گزار ءِ وکیل محمد احسن مان ایڈوکیٹ ءَ دلائل سرجم کتگاں۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءِ نیمگ ءَ چہ کامران مرتضی ایڈوکیٹ ءَ دلیل داتگ۔ دوئیں فریقاں وکیلاں دلائل سرجم کتگاں۔ آمید گس ءَ درخواست ءِ سرا فیصلہ محفوظ کتگ۔ درخواست گزار گوہرام بگٹی ءَ الکاپی دی 10 ءُ 38 پولنگ اسٹیشنانی ووٹ ءِ بائیو میٹرک تصدیق کنگ ءِ دزبندی کتگ بوتگ۔